نفقراوي حتوخا سلال تقبلت ويدما فقراو ركب مسألة اللي جمرها طرح كابلبا أفكيراتك يا مالت يا خوني مغنياتو دما حد حواتي نيوا حد ودي أفكيرون كلمنا انتلو كحزن كنبع كقد أكريو تلو بحزني تطرح الشي لانت فقراو ركب القبلة بزحات حواتي فلتيه سلازم دما حاوي السخا فقراو حتو حاتي تخيا الشي لا تقبلات كاملت أفكيرات كاملت لكي خوني قاليو بتخكل كاب لبا أفكيراتك لا واخا هم المزات دما اتفلطلو نغرات نيو كاب افات سمعوا قالاتو وي دما وقعتات لك تناغروم نغغرات بمسمع طرح بحقي كاب لبا هم لفقراتك اتفلطلو منقدتات حموشته حسابات كنغرك ايلم انت ازوم حموشته حسابات دما ابهريا افتتغانيو لسعات بدن بتتغورم تخوينا ازوم حموش توقعتات ازو ترى توقعك تخوينا حوي ازي اني خايا كاولبا دما هم لفقرتك ترغاغصلو منقد እዩ ازوم حموش تنغرات كتنصبار الخاتله دما كاولبا فقراتك دليات فقراو حتو امينا هم تقبلت لون مرغاغص منقد كونه كاي سلامات حواتي هم تخلي غزي لكم دما حساباتي تفتحم ولايك مغواري ترسعو لما انتي كاولبا هم لفقرتك بنغغرا بتبلك طرح لك تفلت لحق زخ حموشته نطبتات يذكرنيو حسابيهم تفوتو رغطانيا يه فيديو دما لايك بمغار جمر اتقدامي نطبي كابلباك تفكرك كتفوتو كاتلا التريكا وي دما اتواقعك وقتاتنيو اسو دما لاخاله موغس نغرات اسخا سلالفقرت كذا غولزيا لخالي سب خاليك تكون تخل لاغن جغناء لبا من غيرايات وسدكا بزي دما تدغاغام يا تدنقكا أول خدت بوتا دما سمخا بتصبقو يا تلعل مسنا يخعرخت كخوني يقولوا مسنا بعلخت عرخت كخوني يخلا بتشا مسلغني تسب سلنا يخاكو وقعتلو صبق نغير يا قديمات نغير تصبق نغير خطر حيل الرأي سلازي حوي اذا قالتي سلنا يخا صبق نغير موقع تزوتر تخوينا او وقعتا تخلو دما هم تدنقكا بالتفلالي منقد كتقلص الخا تستوعل تخونخا ازي كابلبهم لفقرتك حدا مفلطي منقد يخونكالو اتخال اينت دما اسا يملكتا اي ملكتا لامنم مالتي خوني بچ اب هيوتخا كله طالقال كتاتيا تمكر اتوسنم وسانتات التفلالو حسابات نمطت تخكل يخون نازرزرت اناماخرت كل غزي او غن خيا دو تبل برغصكو سخات سرحو سرح خالي كون يخل افلوط لي ولا كون يخل او سرحسو ነገር ግን ስለለፍቀረትካ ጥራሕ እትልስማዕ ስምዒት كحجزو إيلا بمحساب ويدما حساب يطقمو إيلا الساب بمحساب تحساباتا بقلت يا تنصبار الخا ችግር ከጋጥመካ ኮንቶሌ ኮን ይخእል ምስ ቤተሰብ አድላይ ላይ ሆነ ግጭት ከጋጥመካ ቶሎ ኮን ይخእል ብቻ እስኻ ትጭነቆ ጭንቀት ለባዕላለ هم ጭንቀት ይልስማዓ እትናይኻ ጭንቀት እውን ናያ ጭንቀት ገራያት ሓሶ በዚ ድማ ልክትሕግዘካ ልክተማኽረካ ላዕሊ ታሕቲ ያትብል از كابيل تلعلو يحوي كابل باس للفقرتك ايو تلي تفقرك نيراكو سخا تጨنق سخا حزن ناي خاسرحت عينت وساننيو ازيا غودايلا ايتحزوي نيرا سلازي دما تخال عينت هم لفقرتك مرغاغط لهونه كمنقدي او هيوتخا طالقال كتات تمكرتلا او سرح خاديو او لغاطمو نغرات كتماخركا كتصعرتلا اتلغاطمكا چكرات دما مفتح لك تمص تعرعر كتبل تريات اللخ حوي ازيا كابل بافقرات كانيا اتا سالسيت دما ابنا ناغا علامه وي دما ابراي اب حلمه كله اسخني اخا لتواقع موقعتات اني سخاي همز نكبرينا افت علامه افت اقدا كل غزي اسخني اخا مخنياتو كابل بافقرات كانيا زاغولزيا كتسنكا سلاليت دلي افت كله تسالهم سئلتات افت كله كتنورو تدوليو قصالي هيوت منو يوم نغرات اسخني اخا أني سخاي همز جرنا بحد لا همز خوينا بحد همز عينت نورو نويرنا ناولت تدقاقامي أفتنا ناقا حلما تأتوكا تخوينا زا سبزيا كابل بافكرات كاني أمالتش مغنياتو لما لي تفكرك قالت تخوني رحوي تأتقبر أونا ناقا حلما أيت أتيكاي مخنياتو يفكرتكاي او لباتخاي سلازي لغيزياو ነገር قريواتك تتخونيرا ناغا لبحال ነገር اسخاي تهلي اي قصالكم زك كبرك حسويه نا قصال بلاني همزو يمبي قصال بلاننا همزو يو او قصال اني اسخاي همزينا نغبر لول حسوات فصيما اي تلعل الخاي اذا حقنيا فقاري تغني خيا غنا حوي قصالي ناغا لول حسوات كمصواتلو كل غزي اسخا اب هيوتاني اخ سلازي اب علاماتاتا كله سخالي خمالت دما كابل بافقرات كانيا مالتي اترابيت نطو دما حد تغورم ነገራት لاخا كيب مخرت دارغا منم ነገር አይትገብሪ ለሁሉ ነገራ ግልጽ ያትሆነልካ
ኣብ ህይወታ ለጋጥማ ነገራት ኩሉ ድማ ለኣኻ ቅድሚት ሂባ እትብላ ሓሳባት ኩሉ ከም ትኽክል እያ ትወስዶ ምክንያቱ ኣንሕና ደቂ ኣንስትዮ ብባህሪና ነፍቅሮ ወዲ ፍጹም ሰብ መሲሉ እዩ ዝስምዐና ሓደ ልጎድአና መሲሉ ኣይስምዐና ካብኡ ድማ ፈላጥ ጌርና ኢና ንሓስቦ ታይ ስለልኾነ ጥራሕ ስለለፍቀረት ጥራሕ ወይ ድማ ስለለፍቀርና ጥራሕ እዚ ካብ ልባ ክተፍቅረካ ተላ ዛጓል እዚኣ ድማ እስኻ ለይትፈልጦ ነገር ይብልኻይ እስኻ ልትዎም ሓሳባት ድማ ኩሎም ትኽክል እዮም ኢላ ስለልትኣምን ለጋጥማ ሕማቕ ነገር ክኾን ይኽእል ለጋጥማ ጽቡቕ ነገር ክኾን ይኽእል ቅድሚት መማኸሪ ልትገብረካ እስኻ ኢኻ ምክንያቱ ከምቲ ዓንቲ ወለሉኻ ካብ ልባ ስለለፍቀረትካ ፈላጥ እዩ ምንም ልጠፍኦ ነገር የውሊ ኢላ ተሓሳባትካ ኩሎም ትኽክል እዮም ኢላ ስለልትኣምን እዩ ብዚ ድማ ህይወታ ኩሉ እውን ግልጽ ጌራ እያ ተማኽረካ ወይ ግልጽነት እኒአዋ እዩ ስለ ትሰርሖም ስራሕቲ ስለ ካልኦት ነገራት ስለ ትሓስቦም ቀጻሊ ህይወት ለኣኻ ከየማኸረት ትገብሮ ነገር የብለ ኣብ ህይወታ ድማ ካባኻ ልትሕብኦ ነገር ኣይህሊ እዚ ካብ ልባ ልተፍቅረካ ጓል ጥራሕ ልትገብሮ ነገር እዩ ድሕር ለይተፍቅረካ ኮይና ሃሚላ ግልጽ ትኾነልካ ኢቭን ለጋጥማ ነገራት ሕማቕ ይኹን ጽቡቕ ይኹን እሳከ ነገረትካ ካብ ካሊእ ሰብ ኢኻ ትሰምዖ ምክንያቱ እዛ ጓል እዚኣ ኣይተፍቅረካ ሓሳብካ ክትቕበለይ ትደሊ ስኻ ማኽራ ናያ ችግር ሰማዕካ ይሰማዕካ ለኣ ምንም የኾነ ምክንያቱ ታይ ስለልኾነ ስለለይፍቀረትካ እታ ተፍቅረካ እታ ትኽክለኛ ጓል ተግኒኻ ድማ ከምቲ ዓንቲ ወልወልኹኻ ሕድሕድ ለጋጥማ ነገር ለኣኻ ከየማኸረት ኣይትገብሪ ለጋጥማ ነገር ሕማቕን ጽቡቕን ድማ ቅድሚት ለኣኻ መፅያ እያ ትነግር ምክንያቱ ጓል ክትፍቅር ተላ ልትለፍቀሮ ተወዲ ፍጹም ትኽክል ኢላ ስለልትሓስብ ተሓሳባት ኩሉ ድማ ብሓቀኝነት ሚዛን ስለልትሪኦ እዩ እዚ ተፈጥራዊ ባህሪና ናጓላት እዩ እቲ ሓምሸይቲ ድማ እስኻ ቀልዲልካ ይኹን ቀሊል እዩ ኢልካ ትሓስቦም ነገራት ሕድሕድ ትገብሮም ነገራት ሕድሕድ ተዋግዓ ነገራት ሕድሕድ ልሕለፍካዮ ዋላ ቀሊል ነገር ክኾን ይኽእል እሳ ፈጺማ ይትርስዒ ኣብ ህይወትካ ለጋጥመካ ነገር ክኾን ይኽእል ቀሊል ወግዒ ክኾን ይኽእል ብቻ ቀሊል ይኹን ከቢድ ይኹን እስኻ ጥራሕ ለዋግዕካያ ወግዕታት ዕለት ወይ ሰዓት እዩ ዘርዚራ እያ ትነግረካ እዚ ታይ ስለልኾነት ይሓወይ ስለለፍቀረትካ ሙሉእ ልባ ስለልሃበትካ ሓሳባታ ኩሉ ኣባኻ ስለለሎ ሕድሕድ ልትናገራ ነገር ድማ ኣብ እምሮኣ ብደንብ እያ ትሕዞ እዚ ድማ ከምቲ ዓንቲ ወለሉኻ በቃ ናጓላት ተፈጥራዊ ባህሪ እዩ ኣንሕና ሓደ ወዲ ክነፍቅር ተለና ወይ ድማ ለኣፍቃሪና እንገብሮ ነገር እንዲዮ እስትብሉለና ወቂ ሓደ ትኽክል ኢልና ኢና ንወስድ ካልኣይ ድማ ሕድሕድ ምስኡ ንሕልፎ ጊዜታት ልበና ሓሳባት እንሰምዖም ወግዕታት እሱ ልነግረና ነገራት ኣካብ ርእስና ይወፁ ስለዚ ሓወይ ተፍቅረካ ትኾይና ሕድሕድ ትነግራ ነገራት ሕድሕድ ተዋግዓ ቀሊል ይኹን ከቢድ ይኹን ከይረስዓት ሰዓቱ ቦትኡ መዓዝህም ልነገርካያ ኩሉ ዝርዝር ኣቢላ እያ ትነግረካ እዚ ትገብር ተላ እስኻብ ልባ ሃምለለኻ ካብ ልባ ድማ ሃምለፍቀረትካ መርአይ እዩ ነገር ግን ካብዞም ባህርታት እዚኦም ሓንቲ ነገር ስለልገበረት ጥራሕ ኣፍቂራትን እያልካ ምድምዳመ ይከኣል ይሓወይ ግድን ካብ ልባ ሃምለፍቀረትካ ትፈልጠሉ መንገዲ ድማ እዞም ሓሙሽተ ልነገርካ ሓሳባት ተደጋጋሚ ተተግብርተ ኮይና ኣብ ለግነኻያ ኩሉ እዞም ሓሳባት ኩሉ ግዜ ተንጸባርቐልካ ትኾይና ወግዕታታ ድማ ሃምዞም ልነገርካ ዓንቶ እዚኣቶም ኩሎም ዘርዚራ ኩሉ ግዜ ትናገረካ ትኾይና እዚኣ ካብ ልባ እተፍቅረካ ጓል ልትገብሮ ተግባር እዩ ናሎም ማዕንቲ ሓሳባት እዚኣቶም እዮም ኣሕዋተይ ሓሳበይ ተፈቲኹም ላይክ ምግባረይ ትረስዑ ከምቲ ኩሉ ግዜ ልብሎ ላይክ ሰብስክራይብ ገይርኩም ኣብ ኮመንት ድማ ተበረታትዑኒ ጽቡቕ ሓሳባት ትጽሕፉለይ ሰባት ብጣዕሚ እየ ለመስግን ቀጻሊ ቪድዮ እስካብ ንጋነ ሰላም